سلامت عني هبلي كبراتن فتواتن تخطاتلتي مدب سابوين تاي مسلمون كم تلمود نص ساعة الزحرنا يوم حصرتن اوهنا ونزولنا يمزيناتات حزنا لكم متسنا لنا نسنا مكتالكم نعدم فلما عند نتبتاتهم ناباهم كنبل تقراي قابل على السراويت مكل خال تقراي متقعت الدرون فاتسيما كبل منقست إيتوبيا تقيسوم أتي بعم فاتسلمتي تفاتسي مستبخة لمتقعت زملكة حبريتان بتخباب الزر حدش سمع بالتات انتا يمثله زرزرو ناباهم كنبلينا سراوي السودان بدوب إثيوبيا تركب كبابي أب تحت ملو قصصر كم زأتوا تجلسوا أبز قداي وان توسخي زرزر حبريتها نباهم كنبلينا أب تقرأي بزقات أم حسرت جنزب مخنيات عماويل تكنولوجيات بمتقام جنزبهم كان كساسو كم زقلو بانك نقدي إثيوبيا تقيسوا له أت بانك زوج أم جلس زملك زرزر حبريتها ون كنا كفلوكم هنا نز قداي تتحيزو نحرص أسترالو كل 3 مليون بر أب تحت قصر سلام تاوز تسمع حبريتها ون كنا كفلوكم هنا لايك كومنت شير سبسكرايب ندقوركم نمدلاو ناس كعفت أم بمصنح تكتاتلون عدم ببزلخمو سنة يصان حيت يقبرلنا سراوي السودان حزون متقعتاتو أتناخيرو بمقصال نستفرالي كبابتات السودان آبت حت قصرو مئتاو قصيلو يركب لما عنتي زتسمع حبريتا كم زملاختو دمام مس إيتوبيا آب زواسن أكباب اتركب آلسيلك زتبخالت كبابي آبت حت مولو قصر سراوي السودان كم زعاتواتيو زتكالسن الرئيسيف آب بينشانغول قومز نستوحابو واتحادرام عسكر تطعيمون نزاقتما كم مسجاقريت بمقبار نزحلفو عامتات أب تحت ملو قصر اتيوز صنحي ولا كوانتا خونم لما عنتي بستدراجو ملكو بحيلتا سراوي السودان بستفنو متقعتي أب تحت ملو قصر اتا ختما كتاتو كم زخالتيو زتجلس اتا أب جزات بلو نايل كم تركب زيت نجر الله استراتيجيكاويت مخانة زيت نجر الله أرسيلك زيت بحالت كتما أب تحت قصر سراوي السودان مئتا وادم جنرال حمدان دقالو أب قصال نزكايدو واتحادرا وفين كبيد عنقفات كم زخونو تقليصلو بفلاي سراويت RSF نزاكا تمام اب إثيوبيا كاب زركب وتحضروا معسكرو لوجيستيكس زغعزلو بوتا منبرون ካብዚ ቦታ ዝተበገሰው ኣብ ልዕሊ ሰራዊት ሱዳን መጠነ ሰፊሕ መጥቃዕታት ክፍኑ ፀንሐሉ ከባቢ ምዃኑ ዝተገለጸ እንትኸውን ነዚ ቦታ እዚ ምቁፅፃር ማለት ድማ ብኣንፈት ኢትዮጵያ ንዝመፅእ መጥቃዕቲ ኣብ ሓደጋ ምእታው ምዃኑ ዝኣመነ ሰራዊት ሱዳን ዝተደራጀ መጥቃዕቲ ብምፍናው ነታ ከተማ ኣብ ትሕቲ ምሉእ ቁፅፅር ክእቱ ከም ዝኽእል ተጠቒሱሉ በዚ መንፅር እውን ወጥሪ ኢትዮጵያን ሱዳንን ክጋድድ ከም ዝኽእል እንዳተሓበረ ይርከብ أب جلجالوت بانكي زر أزله نوح ورفاتن قال تعتعن مقراف عماويل وسيط تكنولوجي كتقومي قبا قبل بانك نقدي إثيوبيا ديستريكت مقالة قليصم تبانكي نازي زبالة تنبل مبسر جلجالوت الصمن عماويل أب زكايد الأوانيوم أب تمدرخ ملك تزحلفة دايركتر بانك نقدي إثيوبيا ديستريكت مقالة زخونة IT إلاس لسانة ورق حافش وعقار بانك نقدي إثيوبيا بركلة تريليون مبصحون مكسب از منفع عمد دمام نابل لعلي بر 36 بليون كب كم زبالة تقيسلهم سأل زخونة إن خبره سومن جلجالوت عماويل كلهم عوتات عماويلنا حزنا إن خبره سأل زخونة نعماويلنا كبرن مجلات يكبلوه تقيسلهم لعلي 4 بليون برن عماويل راح كم ذهب زجلس اتبانكم نقول أنا قادو كاب زيتو هاب لعلي 88 ميتاويل راح بتوسخ حزي نعورت عماويل زوهاب لقاح تدالي كم زلو تقيسم اللهم بانكنا مكسب مكاب طرح زي خونس محبره وحلافنت ون يواصالو كبل ون ايت الاسي تقسم ابزقنا اب مقله كباب عد شندحن هنصات حدا طابيا طعنا تزازيمو نمحبرسبه كم زركب ون ابسيروم اللهم سرحتنياتات ات بانكي بر 2.5 مليون اواصيوم نستصقم وغنات كم زحجزو ززخاخر ايت الاسم اب كونتات زي تمركز حجز قصيل كبل تقيسلهم اب كتما مقله بربر 3.1 بليون وصازهن زلم بيت صحفات اتي ديستريكت ناب سرح نمتاو ليتن قطرني سرح كم زلو حبيروم اللهم كاب 19 اسك 26 طري 2018 عام تمرز صنح عامتاو جلجالوت سومن عماويل محبرسب زعبا جلجالوت بانكي استمهرو زوحابلي زبولو ايت الاسم زي تتخلو فلسطات مكتتال كباباوي صريت مكياد لغسا دم سبورتاو منقسقاسن كالوت محبراو جلجالوت كايد مخانون وسيهم تقيسم اللهم
ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ከተማ ሽረ እንዳስላሰ ኣብ ስራሕቲ ሃረፃ ክውዕል ኢድ ብኢድ ዝተረኸበ ልዕሊ 2.2 ሚልዮን ብር ኣብ ትሕቲ ቁፅጥር ከም ዝውዓለ ተሓቢሩ ነዚ ኣመልኪቱ ሎማዓንቲ 19 ጥሪ 2018 ዓ.ም ብኣቆፃፅራ ግዝ ኣብ ዝተወሃበ ጋዜጣዊ መግለፂ ተወካሊ ኣዛዚ ፖሊስ ከተማ ሽረ እንዳስላሰ ምክትል ኢንስፔክተር ገብረ ኣናንያ ተክላይ ከም ዝሓበርዎ ዕለት 17 ጥሪ 2018 ዓ.ም ብኣቆፃፅራ ግዝ ኣብ ከተማና ቀበሌ 04 2.2 ሚልዮን ብር ጥረ ገንዘብ ሒዙ ካብ 3 እስካብ 5 ሚእታዊ ሃረፃ እንዳኽፈለ ክዕድል ዝተረኸበ ውልቀ ሰብ ምስ ኤግዚቢቱ ኣብ ሙሉእ ትሕቲ ቁፅጥር ከም ዝኣተወ ጠቒሱሎ ሃረፃ ብሕጊ ገበን ብሃይማኖት ሓጢያት ብባህል ድማ ነውሪ እዩ ዝበሉ ምክትል ኢንስፔክተር ገብረ ኣናንያ ተክላይ ኣብዚ ሕጋዊ ተግባር ዝተሳተፉ ኣካላት ካብ ተግባሮም ክእርነቡ ሕብረተሰብ ድማ ከምዚ ዓይነት ተግባር እንትርኢ ንዝምልከቱ ኣካል ሓበሬታ ክህብ ምዒዶም ኣለዉ ሓላፊ ቤት ጽሕፈት ሰላምን ጸጥታን ከተማ ሽረ እንዳስላሰ ኣይተ በርሂ ኣይዳይ ብወገኖም ብሳንኪ ኣብ ባንክታት ዘጋጠመ ሕፅረት ገንዘብ ሕብረተሰብ ዝዓቆሮን ዝተላኾን ገንዘብ ክርከብ ክጥቀመሉ ከም ዘይከኣለ ብምሕባር ነዚ ከም ሰናይ ኣጋጣሚ ብምጥቃም ኣብ ሃረፃን ብዝበዛን ዝተጸገሙ ህዝቢ ዝነጥፉ ውልቀ ሰባት ከም ዘለውን ነዚ ኣደብ ንምትሓዝ ብዕቱብ ይስራሕ ከም ዘሎ ርድዮም ኣለዉ ሕብረተሰብ ንመንግስቲ ኣሚኑ ኣብ ባንክታት ዝዓቆሮ ገንዘቡ ክረከብ ብዘይምኽኣሉ ግዳይ ዝተፈላለዩ ጸገማት ይኸውን ከም ዘሎ ዘዘኻኸሩ ከንቲባ ከተማ ሽረ እንዳስላሰ ኣይተ ገብረ መድህን ዮሃንስ ብግድዮም ነንባዕልኻ ምትሕጋዝ ኣብ ዘድልየሉ ወሳኒ እዋን ውሕዳት ሰብ ገንዘብ ነቲ ኣብዝሓ ሕብረተሰብ ብሃረፃን ካልኦት ብዝብዝዎ ከም ዘለውን ነዚ ንምዕራጅ ዝተጀመረ ስራሕቲ ምክባር ሕጊ ተጠናኺሩ ክቐጽል ከም ዝግባእ ጠቒሶም ኣለዉ ካብ ትማሊ ጀሚሩ ሎሙን ዝቐጸለ ሓደገኛ ናይ ፕሮፓጋንዳ ወፍሪ ሓይልታት ስርዓት ብልጽግና ሎሙን ተጠናኺሩ መቐጻሉ ከቢድ ስጋት ፈጢሩ ይርከብ ትማሊ ብልጽግና ዝመርሖም ሚድያታት ኣብ ማሕበራዊ ሚድያ ሓደ ሓበሬታ ብሰፊሑ ክቀባበልዎ ምምሳዮም ምጥቃስና ዝዝከር እዩ ብፍላይ ሰራዊት ትግራይ ሩባ ተከዘሰጊሩ ማይ ገሾ ኣብ ዝተብሃለ ጣብያ ጸለምቲ መጥቃዕቲ ፈንዩ በቲ መጥቃዕቲ ድማ ሰራዊት ትግራይ ብከቢዱ ተጠቂዑ ክልተ ኣመራርሓ እቲ ሰራዊት እውን ማሪኽና ዝብል ሰፊሕ ናይ ፕሮፓጋንዳ ወፍሪ ከካይዱ ተራእዮም እዮም ማሪኽና ካብ ምባል ሓሊፎም እውን ድሽቃን ብሬን ዝርከብዎ ኣጽዋራት መንዚዕና ብምባል ዝተፈላለዩ ሓበሬታ ክውዝዑ ዝተራእዩ እዞም ሓይልታት ሎሞ ከዓ ሓደገኛ ሓበሬታ ኣሰራጭም ኣለዉ ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይ መንግስቲ ኢትዮጵያ ናይ ድሮን መጥቃዕቲ ምፍናው እንዳጠቀሱ ይርከቡ ብርግጽ ሚድያና ናይ ድሮን መጥቃዕቲ ስለ ምፍናው ተወሳኺ ሓበሬታ ንምርካብ ዝገበሮ ጻዕሪ ዋላ እኳ እንተዘይሰመረሉ ምስቲ ናይ ትማሊ ሓሶት ዝተተሓዘ ናይ ምዃን ዕድሉ ሰፊሕ ምዃኑ ፍልፍላት እንዳጠቀሱ ይርከቡ ነዚ ጉዳይ ተታሒዙ ድማ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ትግራይ ኩናት ንምውላም ካልእ በር ኩናት ይእልሽ ከይህሉ ስጋት ፈጢሩ ይርከብ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ጸለምቲ ሓደገኛ ምንቅስቃስ ሎማዓንቲ ከካይድ ከም ዝውዓለ እውን ተገሊጹሎ ሰራዊት መከላኸሊ ኢትዮጵያ ካብ ማይ ጸብሪ ናብ ከተማ ሽረ ዝወስድ መንገዲ ብምዕጻው ካብዚ ብተወሳኺ እውን 20 ዝኾኑ ተጋሩ ኣብ ትሕቲ ቀይዲ ብምእታው ኣብ ልዕሊ ትግራይ ካልእ ደማዊ ኩናት ንምውላዕ ይዳሎ ከም ዘሎ ዘመላኽት ምንቅስቃስ ብዕሊ ምጅማር እዩ ዝተጠቐሰ ከም ዝፍለጥ ትማሊ ስርዓት ብልጽግና ኣብ ጸለምቲ ከተማ ማይ ጸብሪ ሓደገኛ ዝተብሃለ ወፍሪ ምጅማሩ ምግላጽና ዝዝከር እዩ እቲ ናብ ሎማዓንቲ ኣብ ዘውግሕ ፍርቂ ለይቲ ኣባላት ሕወሓት ደገፍቲ ሕወሓት ይኹም ብምባል ንብርክት ዝበሉ ተጋሩ ካብ ገዝኦም እንዳውፅአ ከኣስሮም መስርሕ ምጅማሩ ምጥቃስና ዝዝከር እዩ ነዚ ጉዳይ ተታሒዙ እውን 20 ዝኾኑ ተጋሩ ኣብ ትሕቲ ቁፅፅር ምእታዎም እዩ ሕዚ ዝበፅሐና ሰበር ዜና ዘመልክት ካብ ማይ ጸብሪ ናብ ከተማ ሽረ ዝወስድ መንገዲ ምዕጻው ድማ ካልእ ከቢድ ስጋት ዝፈጠረ ሓደጋ ኮይኑ ከም ዝርከብ እዮም ፍልፍላት ዝሕብሩ ብሓፈሻ ሚድያታት ኢትዮጵያ ኣብዚ ጉዳይ ዝርግሕዎ ዘሎ ሓበሬታ ሰራዊት ትግራይ ኣቀዲሙ ብዝጀመሮ ወተሃደራዊ ወፍሪ ናይ ድሮን መጥቃዕቲ ፈኒና ዝብል ሓደገኛ ሓበሬታ እንዳሰራጨው ይርከቡ እቲ ናይ ድሮን መጥቃዕቲ ክንደየናይ ሓቂ እዩ ንዝብል ሓበሬታ ድማ ጽንሒልና ተወሳኺ ሓበሬታ ምስ ንረክብ ክንምለሰኩም ምዃንና ቃል ንኣቱ